یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ایتا قرآن دیا ایتا قرآن دیا بول دیا اچھیاں نشانہ عربی ڈھول دیا اچھیاں نشانہ عربی ڈھول دیا بابا صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ عربی سلطان آیا عربی سلطان آیا اچھے آتے نیوے آتے سونا فرق میدان آیا بابا صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ چند تارے ناتا سردار دیا کر دے چند تارے ناتا سردار دیا کر دے آقا کی غلامی دے فرشتے کر دے آقا کی غلامی دے فرشتے کر دے جنتا چہورا بھیا بول دیا اچھیاں نشانہ ڈھول دیا بابا صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ بڑی خوبصورت نعت ہے اور بڑی پیاری نعت ہے خود چند مصرے پیش کرنا اور عارفانہ رنگ بھی ہے تصویر محمد عربی دی تصویر محمد عربی دی رب آپ بنا کے رکھداریا تصویر محمد عربی دی رب آپ بنا کے حقداریا سونی دی سونی صورت دے ایک چھاتی پا کے حقداریا تصویر محمد صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ کوئی مثل عربی واحدی کوئی مثل عربی واحدی سدرات سو سدرات سو سیار دو دیکھن دی ارشاد بلا کے حقداریا تصویر محمد صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ کوئی بے لایا دور دیا کوئی بے لایا دور دیا عرش میں چمڑیاں نے یار چٹیاں حضور دیا